اسی کے بعد ہم نے خود کو ایسے تباہ و برباد کر لیا ہے۔ کسی کے بعد ہم نے خود کو ایسے تباہ و برباد کر لیا ہے۔ ستم ظریفی کی انتہا ہے کہ ہم پہ دشمن بھی رو رہے ہیں۔ ہائے ہائے۔ ستم ظریفی کی انتہا ہے کہ ہم پہ دشمن بھی رو رہے ہیں۔ یہاں پہ کچھ لوگ شاعری کو گناہ کہتے ہوئے ملے ہیں۔ انہوں نے دیکھے نہیں ہیں شاید جو کام دنیا میں ہو رہے ہیں۔ واہ، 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 واہ۔ واہ، واہ، واہ۔ یہاں پہ کچھ لوگ شاعری کو گناہ کہتے ہوئے ملے ہیں۔ انہوں نے دیکھے نہیں ہیں شاید جو کام دنیا میں ہو رہے ہیں۔ ایک اور شعر ہے کہ اپنے دشمن سے بھلا خاک لڑائی کرنا، اپنے دشمن سے بھلا خاک لڑائی کرنا، اس کو یک طرفہ محبت کی دعا کافی ہے۔ بہت شکریہ۔ غزل کے چند اشعار ہیں کہ قسمت سے ہے رنجش، نہ ہی خالق سے گلہ ہے۔ قسمت سے ہے رنجش، نہ ہی خالق سے گلہ ہے۔ اس بار بچھڑنے میں میری اپنی خطا ہے۔ مہربانی سئیں۔ ترسیل فقط خون کی ہوتی نہیں اس سے، دل آج بھی ایک شخص کے ماتم کی جگہ ہے۔ مہربانی سئیں۔ دل آج بھی ایک شخص کے ماتم کی جگہ ہے۔ دنیا میں تو صدیوں سے یہ جاری ہے روایت، جو شخص یہاں بولا وہی قتل ہوا ہے۔ واہ، واہ، واہ۔ مقتول کے چہرے کو ذرا غور سے دیکھو، قاتل انہی آنکھوں میں ابھی چھپ کے کھڑا ہے۔ مہربانی سئیں۔ قاتل انہی آنکھوں میں ابھی چھپ کے کھڑا ہے۔ مسجد کے مشائخ نے کہا شعر سناؤ۔ شعر دیکھنا کہ مسجد کے مشائخ نے کہا شعر سناؤ، وہ شعر جو میں نے تیری سرخی پہ لکھا ہے۔ مہربانی سئیں۔ بہت شکریہ۔ وہ شعر جو میں نے تیری سرخی پہ کہا ہے۔ مستور میری ملکہ، قسم تیری ردا کی، ایک شخص تو پامالیِ پردے سے مرا ہے، ایک شخص تو پامالیِ پردے سے مرا ہے۔ اور ہرمل نے یہ کہہ کر سبھی لشکر کو ڈرایا، ایک بچہ ابھی خیموں میں تیار پڑا ہے۔ مہربانی سر، بہت شکریہ، بہت شکریہ۔ ہرمل نے یہ کہہ کر سبھی لشکر کو ڈرایا، ایک بچہ ابھی خیموں میں تیار پڑا ہے۔ شعر دیکھنا کہ دادا میرے بابا بھی ابھی میں بھی حسینی، صد شکر وراثت میں علم ہم کو ملا ہے۔ بہت شکریہ، بہت شکریہ، بہت شکریہ۔ صد شکر دادا میرے بابا بھی ابھی میں بھی حسینی، صد شکر وراثت میں علم ہم کو ملا ہے۔ آخر پہ سرائیکی ہے دوستوں کی خدمت۔ حافظ بھائی کہ محبت ہک تماشا ہے، تماشا منہ تے آ لڳدے۔ محبت ہک تماشا ہے، تماشا منہ تے آ لڳدے۔ اڄاں ہک شخص بھلدے نئیں جو ٻیا منہ تے آ لڳدے۔ بہت شکریہ۔ اڄاں ہک شخص بھلدے نئیں جو ٻیا منہ تے آ لڳدے۔ شعر لکھا ہے بھائی، میݙا مالک کوئی بندہ ساݙے قد دے برابر منجھ، اساں کینجھا سچیندے ہیں تے کینجھا منہ تے آ لڳدے۔ میݙا مالک کوئی بندہ ساݙے قد دے برابر منجھ، اساں کینجھا سچیندے ہیں تے کینجھا منہ تے آ لڳدے۔ اگر چاہت دے نال اڄ وی میݙو کوئی کھل کے ݙیکھے تاں، اگر چاہت دے نال اڄ وی میݙو کوئی کھل کے ݙیکھے تاں، میکوں جئیں رڄ روایا ہا، او بندہ منہ تے آ لڳدے۔ میکوں جئیں رت روایا ہا، او بندہ منہ تے آ لڳدے۔ شعر لکھا ہے، اوکوں پک ہے، اوکوں پک ہے جو کالج وچ میݙیاں کئی ڈھڳ محبتاں ہن۔ اوکوں پک ہے جو کالج وچ میݙیاں کئی ڈھڳ محبتاں ہن، مگر وستی دو ولداں تاں سنیہا منہ تے آ لڳدے۔ مہربانی سر۔ مگر وستی دو ولداں تاں سنیہا منہ تے آ لڳدے۔ اے دنیا ہے، تعلق نہیں اتھاں زر نال یاری رکھ، تعلق بکھ توں مر ویندے، بھروسہ منہ تے آ لڳدے۔ مہربانی سر۔ بکھ توں مر ویندا ہے، بھروسہ منہ تے آ لڳدا ہے۔ توں بھڄ پوندیں، توں بھڄ پوندیں جو ہر پاسوں میتھے پھلاں دی برسات ہے۔ توں بھڄ پوندیں جو ہر پاسوں میتھے پھلاں دی برسات ہے۔ یکے پھل پھل وی نہیں ہوندے، کوئی کنڈا منہ تے آ لڳدا ہے۔ مہربانی سئیں۔ بہت شکریہ، بہت نوازش۔ مہربانی سئیں۔ یکے پھل پھل وی نہیں ہوندے، کوئی کنڈا منہ تے آ لڳدا ہے۔ میں زندگی دے ہک ایجھے موڑ تے پہنچا کھڑاں اسفند، جتھاں جیڑھا قدم چاواں او ولدا منہ تے آ لڳدا ہے۔ مہربانی سئیں، مہربانی۔ تہاݙے ذوق کوں ݙیہدے ہوئے ہک آخر تے نظم ہے، اوندا عنوان ہے برقع۔ کافی سوشل میڈیا تے چلی ودی، او میں سݨیندا پیاں بھئی۔ برقعے دی پاکیزگی بیان کیتی ڳئی ہے۔ کائنات دی زینت برقع ہے، ساݙا پیو برقع، ساݙی ماء برقع۔ کائنات دی زینت برقع ہے، ساݙا پیو برقع، ساݙی ماء برقع۔ تیݙا برقع گورننگ پاور ہے، تیکوں سدھ کائنی ہے کیا برقع۔ کݙاں سوچئی اپݨے لالے کوں، جیڑھا رونق بݨدا ہے محفلاں دی، کھل ٻاہندا ہے چھوہر چھریکاں وچ۔ کݙاں سوچئی اپݨے بابے کوں، جیڑھا لیلے جیݙی پڳ ٻنھ کے ونڄ ٻاہندا ہے چار شریکاں وچ۔ تیݙے ویر دا کھل ہس بوچھݨ ہے، تیݙے پیو دا پٹکا برقع ہے۔ کجھ اکھیں بھال، تاریخ کوں پڑھ، تطہیر دی آیت پڑھی وی، جتھاں کل کائنات ہے برقعے وچ۔ مہربانی سئیں، بہت شکریہ۔ کجھ اکھیں بھال، تاریخ کوں پڑھ، تطہیر دی آیت پڑھی وی، جتھاں کل کائنات ہے برقعے وچ۔ میݙی سیݨ دی نوکر، ݙیکھ تاں سہی، تیݙا حسن سراپا برقع ہے، تیݙی ہر ہک بات ہے برقعے وچ۔ توں برقع چا کے آ ڳئی ہیں جو کھڑ ڳئی ہاں ہݨ پیراں تے۔ تیݙے نال میں اسفند ڄلدی ہاں، میکوں گھن ونڄ دور دیاں سیراں تے۔ میݙی چھیکڑی ڳالھ ہئی پلے ٻنھ، تیݙے بھوڳݨے بھوڳ اے نئیں برقع، پرے چھک سٹ برقع راہوݨ ݙے، تیݙے وس دا روڳ وی نئیں برقع۔ مہربانی سئیں۔ مکدی پئی اے۔ بھانویں پنج پنج جھائیں تے مندریاں ݙے، تیݙی ونگاں کڑکن جھا جھا تے، تیݙے نچ نچ گھنگرو ترٹ پوون، یا کہیں جھا ونڄ کے ڳاوݨے کر، تئیں جے کجھ کرݨے ہر دم کر، پر ہر شے ہر دے سامݨے کر۔ پر ہر شے ہر دے سامݨے کر۔ ایݙے ݙیکھ، ایݙے ݙیکھ ہک منت غریب تے لا، تیݙی چادر شہر کوں بھا لیسی، اس چادر کوں نیلام نہ کر۔ اے برقعے اوکھے بچے ہن، توں برقعے کوں بدنام نہ کر۔ کیا کہنے۔